السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ و بلوچ قوم و بلوچ ڈیہ و ڈن و ڈگار، اللہ شمارا ہمیشہ وتی گنجیں رحمتانی ساہگا جاہ بدیت۔ آیت ہمے بہر و حصہ ءَ ما شما رستتیں کہ ويقطعون ما أمر الله به أن يوصل۔ چیا کہ اے قرآن ہر کس ءَ فائدہ نہ داں۔ لہتے گمراہ کن، گمراہ ہما مردم بن کہ ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله۔ ہما چیزانی کہ اللہ ءَ آیانی ہور جنگ ءِ حکم داتا، ہمایانا اے سند۔ يقطعون ما أمر الله به أن يوصل۔ اللہ رب العزت ءَ امر کرتا، حکم داتا۔ توحید ءِ۔ انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ سرا ایمان آرگ و آیانی تعلیمات ءِ زورگ و قبول کنگ ءِ۔ اللہ رب العزت ءَ دستور و حکم داتا وتی بندگی ءِ۔ اللہ ءِ بندگی آئی چپ و چاگرد ءَ، انسان ءِ چپ و چاگرد و آئی کش و پہناد ءَ تالان ءِ۔ اللہ ءِ بندگی ءِ نشانی ہمیش انت کہ آ انسان ہر چیزا نہ چاریت، ہر چیزا کہ گندیت نہ چاریت، چیا کہ چم ءِ کاریں گندگ، بلے چارگ ءِ ہر چیز ءِ اجازت نیست۔ اشکنگ فرق نہ، بلے گوش دارگ ءَ را حق و حساب نیست۔ و ہمے پیم اے زبان ءِ کار گپ جنگ انت۔ آ گپ اگر اللہ ءِ ذکر انت و درود انت ہم شر، یا آ گپ غیبت و چگل خوری و شگان و حقیر کنوکیں طنز و اے پیمیں ہم شر، کار ہمے زبان ئیگ انت، بلے نتیجہ و انجام ہر یکے دگرے، ہر یکے آسر و عاقبت دگرے۔ ادا اللہ حکم دنت کہ منی ہما فرمان کہ شمارا سراں، وتا گوں ہمایاں ہماہنگ بکن۔ بلے شما چون کنیت؟ اے مردم چون کننت؟ ہمے کہ چہ قرآن ءِ مثال و فرماناں گمراہ بنت، یقطعون۔ آ اشانا ہور جنگ ءِ بدلا، اشانی سرا عمل کنگ ءِ بدلا، اشانا سند و سیل کننت۔ یک۔ و ہمدا برگ و سندگ ءِ دگہ یک عملے، آ انسان ءِ سیادی و براتی و خونی بند و تند و رشتہ ءَ۔ اشانی جلگ و دارگ ءِ حکم چہ اللہ ءَ۔ بلے اگر کسی کہ خبر خبر ءِ سرا گوں وتی براتا زہر، گوں گوہارا زہر، گوں ماتا زہر، گوں ترو و ناکواں زہر، برو سالانی سال، ماہانی ماہ یک دگرا نگنداں، اے ہم چہ ہما فاسقان انت کہ اللہ ءِ حکمش پروشتا کہ اللہ اے چیز ءِ اجازت نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی تہا صلہ رحمی ءِ سندگ ءِ چنکدر بیم و پاترپ موجود۔ آ مردم کہ آیانا اللہ چہ کلام و کلام ءِ ہر پیمیں فرمان و گپاں ہدایت رسگی، یهدی به کثیرا، آ بالکل چہ ہمے چیزا ہدایت زوری۔ آ گندنت کہ اللہ موکو ءِ مثال داتا و موکو یک حقیر و ملور و کسانیں چیزے۔ لیکن آ اے چیزا ہم زاننت کہ اللہ رب العزت آ مردمانی کہ بغیر، یا کسانی کہ بغیر خدا عبادت کنگ بنت، در اصل اللہ را ہمایانی نزوری پدر کنگی۔ اللہ رب العزت را ہمایانی نزوری و ہمایانی بے وسی پدر و ظاہر کنگی ہے کہ تئی معبود او بزگیں انسان، تئی جوڑ کرتگیں معبود حال اشیں کہ موکوئی و مکسکی گناہی جوڑ کنگ نبی۔ و اودا کہ ذباب مثال داتا قرآن کریم تا، لن یخلقوا الذباب ولو اجتمعوا، حتی وان یسلبهم الذباب شیئا، اگر مکسک چہ آیانی دیما، چہ ہما شمئے وساچین و جندے جوڑ کرتگیں معبودانی دیما، اگر مکسک یک چیزی بزوری تو پا، لاستنقذوه، آرا چہ مکسکا پچ گپت نہ، چہ مکسکا زت و وتی مال کرت نہ کن۔ ہمیشہ یهدی به کثیرا، یضل به کثیرا و یهدی به کثیرا وما یضل به الا الفاسقین۔ ہمیشہ کہ اللہ اے تمامیں داتگیں نسبتاں، اے ذمہ واری آناں کہ در حقیقت اے کلیں ذمہ واری و قول و قرار معنی کہ ہر عہد گوشاں یا عقد گوشاں، یعنی گٹا بستگیں چیز، انسان گٹا بستگ۔ وأوفوا بالعهد إن العهد كان عنه مسؤولا۔ ويقطعون ما أمر الله به أن يوصل۔ فاسقانی دومی و ایدگہ نشانی اشیں کہ اللہ رب العزت حکمانی پروشگ ءِ تہا ہر چیزے کہ اللہ آئی ہور جنگ و جم کنگ ءِ حکم داتا، اے آئی خلاف۔ ويفسدون في الأرض۔ و آئی دگہ گندگی اشیں کہ زمین سرا تباہی تالان کن، تباہی تالان کن پہ شرک، پہ کفر، پہ ظلم۔ یک مشرکے کہ اللہ ذات سرا پہ وحدانیت و ایوکی و یکتائی ایمان نیست، آ تباہ انت۔ چون تباہ انت کہ اول و جندی جہنمی ابد الآباد، پدا ہمے مردم رو دگران ہم مشرک کا۔ آ کس و مردم کہ اشی پنت و سکین سببا پہ شرکا کایا، گڑا اللہ رب العزت آیان ہم ہمیشہ واسطہ دوزخ و جہنم۔ گڑا تباہی نہ۔ و پمشا فرمان کن کہ ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض۔ زمین سرا فساد کن۔ گڑا چے بی نتیجہ؟ کہ اللہ قولا پروشان، زمین سرا فساد کن، فرمان کن، گڑا نتیجہ اشیں، أولئك هم الخاسرون۔ ہمے مردم انت کہ دائمی و ہمیشگی زیان و نقصانانی تہا کپتگاں۔ ہنچیں زیان و نقصان کہ ہچ کسی، ہچ پیمی، ہچ وقتی، ہچ جاہے اے نقصانا پورا و توام کرتگ۔ پمشا اللہ کلام رہشون و رہنما، چہ آئی نور زورگی، چہ آئی رشد و ہدایت زورگی، تاکہ زندگی ءِ ہدف حاصل بہ بنت و انسان ءِ آخرت پہ سرسبزی و شادابی بگوزیت۔ اے دانک و دمانا پاکیں پروردگار چہ من و چہ شما و منی قوم و راج و کلیں اشکنوک و گندوکاں قبول کنات و مئے دنیا و آخرت ءِ قیمتی سبب و سامانش بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.